اس بل قانون اللہ ذکر کے او دا با اخرنے ذکر کو اگر دا چی دا کورنی دا خیال ساتلو دا معاشری دا اصلاح یو طریقہ دا دا چی قسمون با بکدیر بے ضرورت نہ خوری زکر چی کم زکر قسمون دیر خوڑے کی گی نو دلتا دا اللہ دا نوم بیادبی کی گی او چی دا اللہ دا نوم بیادبی کی گی نو آلتا برکت نرازی قانون دا قسم وَلَا تَجْعَلُوا اللَّهَ عُرْضَةً لِأَيْمَانِكُمْ او مگر زوئی نم دا اللہ نخا دا پار دا قسمون استاسو اَن تَبَرُّوا وَتَتَّقُوا وَتُصْلِحُوا بَيْنَ النَّاسِ چی تاسو بنیکی نکوی او تقوی بنکوی او اصلاح بنکوی دا خلقو پمینسکی دا اللہ دا نم تعظیم بکوی او دا غیب عزت کوی او دا سینا چی دا اللہ دا نم دے دا پار استعمال او چی زن بگی دا خیر نمنکوی لکو چی سڑے قسم خوری چی پا اللہ می دے قسمی دا پلانی سر بخنکو سبحان اللہ قسمی دا چا پا نمو خورو دا اللہ اگر کم رب چی تو ہیلی چی خب کے دا گا پا نم قسم خوری چی خنکو اللہ او دیس کو منکوی گی زما دا نم یو مانع مگر زوی دا خیر دا پار چی یعنی زمان دا نم دلاسه تاوزان دا خیر نمانا کوئی یا دا چی نخ ایمه جوڑا وی نخ خلق پا مخ اولی کن نو دانه چی با زمان نم دا قیل ساتلی قسم ده و قسم ده قسم ده و قسم ده قسم بی ضرورتو خلوی زمان نم آسی ما ایده وی پا قسم منو کی او ضرورت راگه قسم تا سیده کل نا کل بغیر ضرورتم سا خبره نا و چی پا مخد اللہ نم دیتا کل ساتلے ری ندا اللہ قدر کئی نی احترام کئی نی عبادت کئی وہ صرف کم زکو تر آیات دے پا قسم کی اللہ ویدیس ہمک ہوئی کر زمان دا نم ننخم جوڑا ہوئی لگی چار سڑے رازی ولی ار سڑے رازی قسمون خوری واللہ سمیع علیم او اللہ اریدن کے پوہ دے